Exercice numéro 2. Quand un morceau de laine de fer brûle dans l'air, des granules solides d'oxyde de fer magnétique apparaissent. إذا فاش كنحرقوا واحد صوف الحديد كيكون لنا دي غرانيول سوليد دوكسيد دو فير مانيتيك، يعني واحد الأجسام صلبة صغيرة اللي كتسمى أكسيد الحديد المغناطيسي. إذا هي اللي كتظهر. Représenter l'état initial et l'état final de cette combustion pour indiquer le combustible et le comburant. إذا درتها على واحد الشكل واحد الجدول. دونك في ليطا انيسيال اي ليطا فينال. اذا حنا حرقنا صوف الحديد، صوف الحديد متكون من الحديد. اذا في ليطا انيسيال عندنا لو فيغ الحديد، بما انه احتراق اذا خصو يكون لو ديوكسيجين. لو كومبيسيبل هو لو فيغ، لو كومبيرون هو لو ديوكسيجين. هادشي ما كيتغيرش بالنسبه للديوكسيجين، دائما هو لو كومبيرون. الجسم الاخر اللي كنحرقوه هو دي كومبيسيبل. اذا شنو كيعطينا في ليطا فينال؟ كيعطينا لوكسيد دو فير مانيتيك اللي هو لو برودوي لوكسيد دو فير مانيتيك. إلا بغينا نكتبو المعادلة شنو غادي نكتبو؟ نكتبو فيغ بلس ديوكسيجين، غادي شفناها كذلك في الدرس، كتعطينا لوكسيد دو فيغ magnétique. هذا هو le bilan de cette réaction. Exercice 3. La combustion de 12 grammes de carbone nécessite 32 grammes de dioxygène et se produit un gaz qui trouble l'eau de chaud. Écrire le bilan de cette combustion et indiquer le combustible et le comburant. Le bilan هو المعادلة. إذا شنو هي المعادلة اللي غادي نكتبو هنا؟ la combustion de carbone et de dioxygène. إذا نديرو كربون بلس ديوكسيجين. Qu'est-ce qu'il donne؟ شنو كتعطينا؟ un gaz qui trouble l'eau de chaud. الغاز اللي كيعكر ماء الجير دائما هو غاز ثنائي أكسيد الكربون. إذا كربون زائد ثنائي الأكسجين كتعطينا ثنائي أكسيد الكربون. دونك كربون بلس لو ديوكسيجين elle donne le dioxyde de carbone. Calculer la masse de gaz qui se produit. إذا غادي نحسبو كتلة الغاز اللي تكون. كيفاش غادي نكتبوها؟ إذا بعدا غادي نشوفو لو كومبيسيبل لو كومبيرون اي لو برودوي. لو كومبيسيبل دائما هو الجسم اللي كنحرقوه، هنا هو الكربون. إذا الكربون هو الكومبيسيبل. لو كومبيرون هو لو ديوكسيجين، توجور ديوكسيجين. لو برودوي سي لو ديوكسيد de carbone. لا ماس دو برودوي يعني ديال هذا الغاز الناتج. كيفاش غادي نديرو نحسبوها؟ اذا هنا بالنسبه لهذا التمرين عطاونا لا كومبيسيون دو 12 غرام دو كربون. اذا عطاونا 12 غرام بالنسبه للكربون، دونك لو ديوكسيجين 32 غرام. 32 غرام دو ديوكسيجين il donne le dioxyde de carbone. اذا باش نستعملو قانون حفظ الكتلة دابخي لا لوا دو كونسيرفاسيون دو لا ماس، شنو غادي نديرو؟ هاد لا ماس دو ديوكسيد دو كربون ديال البرودوي est égal لا سوم دي ماس دي رياكتيف. إذا غادي نديرو 12 زائد 32. دونك لا ماس دو غاز كي سو برودوي، لا ماس دو كربون هي 12 غرام، لا ماس دو ديوكسيجين est égal à 32 غرام، et la masse de dioxyde de carbone أنا كتبتها M est égal à 12 grammes plus 32 grammes est égal à 44 grammes. Donc ça c'est la masse de produit. Donc exercice 4. Au cours d'une combustion incomplète de butane dans l'air, il apparaissent 4 produits. إذا خلال الاحتراق الغير الكامل ديال البوتان في الهواء ظهروا لنا 4 ديال لي برودوي، 4 ديال النواتج. دونك كاين لا كولور دو لا فلام. هنا عندنا كومبيسيون انكومبليت. اذا شنو هو لون اللهب؟ اي جون. اذا هو اصفر. علاش؟ لانه احتراق غير كامل. دونك لا كولور دو لا فلام اي جون. La deuxième question, comment est la quantité de dioxygène? Puisque la combustion est incomplète, la quantité de dioxygène est insuffisante، يعني غير كافية. كمية ديال ثاني الأكسجين هي غير كافية، insuffisante. La troisième question, quel est le comburant? Et la quatrième, quel est le combustible? إذا دائما le comburant c'est le dioxygène. إذا هنا le comburant. Dans la troisième question, le comburant est le dioxygène. قلنا ما كيتغيرش، لو كومبيرون دائما هو لو ديوكسيجين. لو كومبيسيبل هو لو بيتان لأن قمنا بإحراق البوتان. هنا قالوا لنا كومبيسيون انكومبليت دو بيتان. هنا البوتان كومبيسيبل اي لو بيتان. Donc la question 5, donc quels sont les produits? Question 5, les produits sont. إذا بما أنه عندنا combustion incomplète, donc il y a 4 produits. Les 4 produits sont l'eau,
le carbone, dioxyde de carbone et le monoxyde de carbone. La sixième question: est-ce que la combustion de butane est une transformation chimique؟ إذا هاد احتراق البوتان واش هو تحول كيميائي؟ Justifiez votre réponse. بطبيعة الحال قلنا لي كومبيسيون كلهم تحولات كيميائية، إذا ce sont des transformations chimiques. علاش؟ لأن كتختفي أجسام وكتظهر أجسام جديدة. هنا شنو اللي اختفى؟ اختفى البوتان واختفى ثنائي الأكسجين اللي هما لو كومبيستيبل دو كومبيرون، وظهروا لنا دي برودوي. دونك il y a des produits, c'est-à-dire que la transformation est chimique. Donc أنا كتبت هنايا oui parce que des corps disparaissent، إذا بعض الأجسام تختفي ولا أجسام تختفي، le butane et le dioxygène، إذا هادو هما les corps qui disparaissent، et des nouveaux corps apparaissent اللي هما le carbone، le dioxyde de carbone، le monoxyde de carbone. إذا هنا عندنا اختفاء أجسام وظهور أجسام، وبالتالي هذا تحول كيميائي، c'est une transformation chimique. Citer 4 dangers de combustion. إذا 4 ديال les dangers de combustion ولا les risques. إذا كيف ما شفنا في السؤال الأول كاينين 4 اللي هما l'incendie, l'asphyxie, l'explosion et l'intoxication. إذا أنا كتبتهم هنايا: l'incendie اللي هو الحريق، l'asphyxie الاختناق، l'explosion اللي هو الانفجار، l'intoxication اللي هو التسمم. إذا كان هذا التصحيح ديال لا سيري نيميرو 2. نتمنى أن كلشي يكون مفهوم، وبالتوفيق في الامتحان الثاني، والسلام عليكم ورحمة الله وبركاته.